Ali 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 عالم ز ازل یک سر اظهار علی، هر ذره که دیدیم ز آثار علی بود. کنکاش نمودم چو صداهای دلم را، دیدم ضربانش همه تکرار علی. Ali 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 هر کس به مقامات رسید از همه جون من يري أقل من قبول من زمير بوز قبول محمد آخر چه سونجو امیر المؤمنین خلافت بو پیامبری حکومت بو عفتة عنز انتوا يعني پیغمبرش حکومت بنا عفتة عنز ابو سفیان حکومت بنا عفتة عنز علی حکومت بنا عفتة عنز معاویه حکومت بنا سام چه سونجو خدیوس سو قام مسلمان چیز قام متفقه چیز قا چون چی احکام دینی که آشنا کن طلبه چیز قبول بگدید این معنا تو خب مسونی نیچی معنا تامر مقید معنا تامر مطلق معنا تامر بیان امیر المؤمنین سوال کسی مولد سنپاسی سمکار کسی سنپاسی سمکار زرد اوده باطل حکومت بو اوده سقیفنا اوده گچقل تغنچی اوده کنتس شخلوک بینچیک سیله رحم چاتنچیک رشوت بینچیک پارتی بازی بین چون دی خلافت دی حکومت بو نه علی شده چین عفتة عنز بتك بدترين نيرزر أمير المؤمنين قال تسم لإنسو مطلق خلافة لا تسم من خلافة باطلة حكومة باطلة Ali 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 Ali